بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے جی دوستو، طبیعت سے ٹھیک ہے؟ اڄ میں تہاکوں اسلام آباد دی جیڑھی کݨک ہے، فصل ہے، او تہاکوں ݙکھینا۔ اپݨے پنجاب دی، او تاں تہاکوں پتہ ہوسی نا، پنجاب دی کݨک پکݨ والی آئی تے ہݨ بارشاں شروع ہن نا، تے انہاں بارشاں دی وجہ توں تے کݨکاں کجھ لیٹ ڳن تے یعنی کہ بارش دی آوݨ دی وجہ توں نا کݨکاں کوں نقصان ہے۔ تے تہاکوں اتھوں دی کݨک اسلام آباد، یعنی کہ اتھے کݨک وہیندن نا پہاڑی علاقے دے وچ، تہاکوں اتھوں دا ماحول میں ݙکھینا۔ اے ݙیہدے پئے نا سئیں، اے پاݨی ویندا پئے، اے بارش دا پاݨی ہے۔ کوئی عام پاݨی نہیں، اے بارش دا پاݨی ہے تے اے ویندا پئے، یعنی کہ اے کݨک دے وچ ویندا پئے وی۔ اے سامݨے سئیں کݨک ہے، نیڑے ونڄ کے تہاکوں ݙکھینا نیڑے۔ کݨک ہے بالکل، یعنی کہ 1 کلہ ہووے تے 1 کلے دی اوسط میکوں لڳدے 10، 15 مݨ ہوسی، کوئی زیادہ ہی کائنا ہوسی۔ اے ݙٹھے نا سامݨے او پہاڑ ہن، او ٻہوں، او سامݨے دور دور جو نظر آندے پن، او ٻہوں وݙے پہاڑ ہن، چفیروں پہاڑ ہی پہاڑ ہن۔ کچی سڑک ہے تے نال بجلی ویندی پئی ہے، کھمبے لڳے کھڑن نا۔ اے ݙیکھ نا، بڑا ہی خوبصورت ماحول ہے لالا۔ ݙیہدے پئے نا کݨک، اے نال درخت لڳے کھڑن، کھالے دے اُتے درخت ہن۔ تے او پرلی وی یعنی کہ کݨک ہے، انہاں درختاں دے پاروں فصل یعنی کہ کݨک ہے، اے وی کݨک ہے، توڑ تک ساری کݨک ویندی پئی ہے۔ ݙٹھے وے نا، او پرلی جا، او اچائی دے وچ ول ویندی پئی ہے۔ اے جھکی ہے، او ول اچی ہے، او ول اوندے کول زیادہ اچی ہے، اڳوں ول پہاڑ ہن۔ یار، ہوا گھلی کھڑی تے ہوا دی وجہ توں نا والاں دی سیٹنگ تھوڑی جئی خراب تھئی کھڑی ہے۔ تے بڑا ہی خوبصورت موسم ہے لالا۔ ݙیہدے پئے نا ساری کݨک ہی کݨک۔ اے پچھاں او پہاڑ ہن، او سامݨے نظر آندے پن۔ ول ایں سائیڈ تے ول او ایݙے پہاڑ ہن، پچھاں ول او اوندے کول وݙے پہاڑ ہن۔ ایں سائیڈ تے گھمدے ولے چفیروں پہاڑ ہی پہاڑ ہن۔ ݙیہدے پئے نا، اے تالاب پاݨی دا بھرا کھڑا ہے۔ اے پاݨی ویندا پئے، او بارش والا پاݨی۔ کجھ کݨک اچ ویندا پئے، کجھ کھالے اچ ویندا پئے، تے ایویں جیڑھا نا نظام چلدے پن اللہ پاک دے۔ سامݨے ریڑھا کھڑے، سڑک اُتے پاݨی ہے یار، سڑک دے اُتے پاݨی ہے۔ اے زمین جیڑھی ہے، اے پاݨی نال لوسݨ دا گھا وڑا پئے تے پاݨی نال فل بھرا کھڑا ہے۔ اے سڑک اُتے سارا پاݨی ہے۔ اے ریڑھا کھڑے تے اے نال گھوڑی کھڑی ہے سئیں۔ بڑا پیارا موسم ہے۔ پاݨی اتھوں کھالے دے وچ آندا پئے۔ او پاݨی نہیں آندا پیا، اے پاݨی انہیں ویندا پئے۔ اے ساری کݨک بھریندی پئی ہے۔ زمین اچ پاݨی ویندا پئے نا۔ اے ݙیکھو، اے پاݨی سارا کھڑے، تالاب بھرے کھڑن۔ موسم بارش دا بݨا کھڑا ہے، نمی نمی بارش آندی کھڑی ہے۔ تے اپݨا جھڑ ای بݨا ودے، ہݨ بارش میکوں لڳدے ول آوݨ والی ہے۔ میں تاں کلہوکا اتھے اسلام آباد اچ آیا، کلہوکی بارش شروع تھئی ہے، حالی تک بند تھیوݨ اچ نہیں آندی پئی۔ تے مری نال ہے نا، اتھوں مری، اے میں پہاڑی دے، چھوٹی پہاڑی دے نیڑے آ ڳیا۔ اے کݨک ہے سائیں، اے ݙیکھ گھنو، اے تاں خالی پلاٹ پئے۔ تے اے کݨک ہے، پتہ نہیں کݨک چھٹی اس نے نہ تھئی ہوسی۔ اپݨا اے پلاٹ ہے، اے کݨک صحیح پئی ہے۔ اے جیویں پنجاب وچ کݨک ہوندی ہے نا، طاقت والی، اے طاقت والی کݨک ہے، وݙی کݨک ہے۔ اے سامݨے والے، اے ٻئی کݨک ہے۔ رکشہ آندا پئے۔ رکشہ، اے سائیں ڈالا ویندا پئے۔ رکشہ او کھڑا ہے، پاݨی کول رک ڳیا۔ ݙرے کھڑن بھئی متاں پاݨی دے وچ ٻݙ ونڄوں۔ ݙیہدے پئے ودا۔ ہݨ بارش لاہندی پئی ہے، اے نہ ہووے کہ نہیں میں آپ نہ پس ونڄاں۔ میں آ ڳیا ہݨ پہاڑاں دے ادھ دے وچ، سینٹر دے وچ کھڑاں، چفیروں میݙے پہاڑ ہن۔ تساں چفیروں، تہاکوں کیمرہ گھما کے ݙکھیناں، جیڑھی سائیڈ توں تہاݙی نظر پوسی، چفیروں پہاڑ ہی ہوسن۔ ݙیکھ گھنو۔ ݙیہدے پئے نا۔ اے ݙیکھو۔ ٻہوں اللہ پاک دا نظام اتھے خوبصورت ہے۔ نال اتھے مری تھی ویندی نا، مری دا علاقہ سݨا ہوسی تساں، جتھے برف باری تھیندی ہے۔ تے او اتھوں نال تھی ویندے، ہیں وجہ توں ہر ویلے اتھے سردی ہوندی ہے۔ اے ہݨ اے ماحول ݙیکھ نا تساں، بڑا وی آئی پی موسم ہے اور بہت ہی خوبصورت جگہ ہے۔ تے اللہ پاک دی جیہو جئی چیز بݨائی ہووے خوبصورت تاں ہوندی ہے نا۔ انسان ہن، جانور ہن، جو وی ہے، ݙیہدے پئے نا، اے سارے اللہ پاک دا نظام ہن۔ میکوں تاں لڳدا نا، اے سامݨے والے پہاڑ نا، اے تاں چلو اے نزدیک ہن نا، اے سامݨے پن۔ تے جیڑھے او پچھاں اے کھمبے دی لائن ویندی پئی ہے بجلی دی، تے او پہاڑ نظر آندا پن، میں آکھاں نہیں وینا، اے تاں میں جیویں جیویں نزدیک تھیندا وینا، اے پہاڑ پچھاں پچھاں ویندا پن۔ میں ٹردا وینا، پہاڑ پچھاں ٹردا وینا۔ ہݨ میں ایہا کوشش کرینا، بارش دا موسم بݨا کھڑا نا، میں واپس وینا اپݨے روم دے اتے۔ واپس لالا وینا روم دے، تے اتھے موسم ٻہوں یعنی کہ بارش دا بݨا کھڑا ہے۔ ول اے نہ ہووے، اتھے تاں میݙے واقفیت والے اتنے بندے ہن کائنا، جتھے ونڄݨے او تقریباً اتھوں ہے 15-20 منٹاں دا سفر۔ ول اے نہ ہووے وینے وینے بارش نال پس نہ ونڄاں، کپڑے تبدیل کرݨے پوسن نا ول۔ میݙی ویڈیو تہاکوں پسند آوے تاں لائک ضرور کریسو تے چینل کوں سبسکرائب کریسو۔ اساں اتنی محنت نال ݙیکھو کتھاں آئے ودے ہیں، پنجاب کوں چھوڑ کے، پاکستان، اپݨا گھر کوں چھوڑ کے ودے تاں پاکستان وچ آئے تے لیکن ڳالھ اے تھیندی پئی اپݨے پنجاب کوں چھوڑ کے، ملتان دے علاقے کوں چھوڑ کے اساں آئے ودے ہیں اسلام آباد، مری والی سائیڈ تے۔ تے یعنی کہ محنت ہے نا، کرایہ بھروسے تے ویڈیو دی اتنی محنت تھیندی ہے، بندہ خدا دیا کوئی انتہا کائنی شوٹنگ کرݨ واسطے۔ تے اوندے کول بعد تساں ول ݙیکھو نا ویڈیو کوں دل نال، اپݨا لائک he نہ کرو، سبسکرائب ہی نہ کرو، ول تاں کوئی فائدہ کائنی نا۔ تے ویڈیو کوں سبسکرائب، چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک ضرور کرو تساں میرے بھرا۔ تے اللہ پاک جتھے جتھے تساں ہووو، اللہ پاک تہاکوں خیریت نال خوش رکھے، وسدے رہو، آباد رہو۔ تے ہݨ میں واپس ویندا پیاں، اے ول ہوں پاݨی والی جا تے واپس آ ڳیاں۔ میں ݙیہدے پئے نا، سارے دریا ڈٹے کھڑن، بندہ کن ونڄے، بندہ خدا دا چفیروں پہاڑ۔ ٻہوں ہی جتنی تعریف کروں اتنی گھٹ ہے، جتنی ہی علاقے دی تعریف کروں۔ اسلام آباد، پنڈی تھی ڳیا، اڳوں خیبر پختونخوا آ ویندے۔ اے او علاقے ہن تے یعنی کہ جتنی تعریف کروں اتنی گھٹ ہے۔ ٻہوں موسم ہی خوبصورت ہے، کوئی انتہا کائنی۔ اے ویندا پئے لالا موٹر سائیکل والا، ݙٹھے وینا۔ شودا سیر کیتی ویندا ہوسی کہ نہیں؟ کشا گھنݨ ویندا پیا ہوسی شہر چوں۔ اے سارے جیویں اپݨا کچے سڑکاں ہن نا، اے سڑک ہی کچی ہے، مطلب تساں آکھو پکی سڑک ہے، اتے پتھر پن تھوڑے تھوڑے چھوٹے چھوٹے، پہاڑی علاقہ جو ہے، تے ہیں واسطے سڑکاں کچے ہن۔ مطلب تساں آکھو اے روڈ ہن، روڈ پچھاں بیک سائیڈ دے انہاں پہاڑاں دے نال تھی کے، پہاڑاں دے نال سائیں روڈ ہن۔ تے فصل تساں ݙیکھ گھدی ہوسی، تہاکوں اندازہ تھی ڳیا ہوسی، جیڑھے جیڑھے ڄٹ بھرا ݙیہدے پئے ہوسن۔ تے باقی انشاءاللہ اڳلے ویڈیو تے ملسوں، انشاءاللہ اڳلے ویڈیو تے ملسوں۔ ساکوں ہݨ ݙیو اجازت، اللہ حافظ۔